انشاءاللہ آپ قرعہ اندازی فرمیندے پئے تو درود پاک پڑھو سارے حضرات جتنے ٻیٹھے۔ اللہم صل علی سیدنا مولانا محمد۔ اے تاں سئیں مظفر ڳڑھ دے۔ کوئی تہاݙے چوں ہے بھائی؟ تلیری بائی پاس۔ منیر حسین ولد مرید حسین، تلیری بائی پاس دا جیڑھا ایڈریس ہے۔ تے میکوں لڳدے اے ساݙا رشتہ دار، میکوں ناں دا نہ آندا پیا یاد ہے، محمود بن غالب بھائی دا گھر ہے، تے او ایں ناں دا بندہ ہے سہی ساݙا رشتہ دار۔ اگر او چلا ڳئے تاں صاف ظاہر ہے کینسل ہے۔ اگر ایں ناں دا کوئی بندہ ٻیٹھے تاں تشریف گھن آوے، کائنی تاں ݙوجھی پرچی۔ تو ٹھیک ہے، بس کائنی ٻیٹھا بندہ۔ سبحان اللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ ماشاءاللہ۔ اے حاجی صاحب، تساں تشریف گھن آؤ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، اے قاری محمد شکیل صاحب دے چھوٹے بھائی ہن، حاجی بشیر احمد صاحب دے صاحبزادے ہن چھوٹے۔ تے ماشاءاللہ اللہ تعالیٰ انہاں کوں سلامت باکرامت رکھے، خوش قسمتی ہے۔ اللہ تعالیٰ انہاں دی اے جیڑھی خوش قسمتی ہے، اللہ تعالیٰ قبول فرماوے۔ حاجی صاحب مبارک ہو۔ سارے ذرا تشریف رکھو، ختم پاک پڑھ دیں، اوندے بعد دعا پڑھو انشاءاللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔